بلوچستان ءِ دمگ دکی ءَ کوئلہ ءِ کہن ءَ سلاہ بندیں مردماں ارش کتگ، ارش ءَ 20 کہنجن بیران، ہپت ٹپی بوتگ۔ پولیس ءِ ردا دکی ءِ ڈسٹرکٹ چیئرمین حاجی خیر اللہ ءِ کوئلہ ءِ کہن ءَ راکٹ ءُ دستی بمب ءَ گوں ارش کنگ بوتگ۔ کوئلہ ءِ کہن ءَ موجود کہنجنانی سرا تیرگواری ہم کنگ بوتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ دکی ءَ کہنجنانی سرا ارش ایر جتگ۔ مزن وزیر شہباز شریف ءَ ویل ءَ گران بھائیں جانانی بیرانی ءِ سرا گم ءُ رنج ءِ درشانی کتگ۔ مزن وزیر ءَ دکی ءَ بیران بوتگیں کہنجنانی واستہ مغفرت ءِ دعا کتگ، چوشکہ دکی ءِ کوئلہ ءِ کہن ءَ بیران بوتگیں مردمانی کہول ءَ گوں تعزیت درشان کتگ۔ سر وزیر بلوچستان ءَ دکی ءَ پوریاگرانی کوش ءِ ویل ءَ کاروائی کنگ ءِ فرمان داتگ۔ سر وزیر بلوچستان سرفراز بگٹی ءَ دکی ویل ءِ سرا برانزانی درشان کتگ ءُ گوشتگ کہ ناشرکاراں یکبر پدا نیزگاریں پوریاگرانی نشانگ جوڑ کتگ۔ اے سک باز ظلمے، پوریاگر سافٹ ٹارگٹ ءِ واستہ نشانگ جوڑ کنگ باں۔ اے ناشرکار بزدل اَنت۔ محکمہ ہزانگ بلوچستان ءَ صوبہ ءِ 11 سرکاری یونیورسٹی ءُ یک کیمپس ءِ واستہ 1 ارب 45 کروڑ کلدار ءِ گرانٹ ان ایڈ شنگ کتگ۔ محکمہ ہزانگ بلوچستان ءِ جارانک ءِ ردا صوبہ ءِ 11 سرکاری یونیورسٹی ءَ شنگ کتگیں گرانٹ یونیورسٹی ءَ نوکیں فارمولہ ءِ تہا بہر ءُ بانگ کنگ باں۔ کوئٹہ ءِ ٹیکسی اسٹینڈ ءَ چہ یک نشئی مردم ءِ لاش رستگ۔ چیف آف بلوچستان ءِ ربالکار ءِ ردا لاش ءِ پجار کنگ ءِ واستہ ایمبولینس ءِ وسیلہ ءَ سول ہسپتال ءَ سر کنگ بیتگ۔ ایس پی ٹریفک سٹی سرکل کوئٹہ تقرری ءُ تبادلہ۔ ڈی ایس پی ٹریفک پولیس شبانہ حمید ایس پی سٹی ٹریفک پولیس تعینات بوتگ، ہما کہ بلوچستان ءِ راجدپتر ءِ اولی زالبول ایس پی سٹی ٹریفک پولیس ءِ۔ ایشی ءَ چہ پیش بلوچستان ءِ اولی زالبول ڈی ایس پی ٹریفک پولیس ہم بوتگ۔ کوئٹہ ءَ چہ ملک ءِ اے دگہ شہراں ریل سروس بحال بوتگ۔ کوئٹہ ءَ چہ جعفر ایکسپریس ءَ مسافر زرتگ ءُ پشاور ءِ واستہ در اتکگ۔ ڈی ایس پی ریلوے گوشگ اِنت کہ 46 روچ ءَ پد ریل سروس بحال بوتگ۔ سیکیورٹی ءِ ترندی، فول پروف گامگیج زورگ بوتگ اَنت۔ سیکیورٹی فورسز ءِ دادڑ ءَ کاروائی ءُ فائرنگ ءِ نیام ءَ کالعدم ٹی ٹی پی ءِ سئے ناشرکار جنگ بیتگ۔ ایس ایس پی کچھی کیپٹن آر دوست محمد بگٹی ءِ ردا کاروائی دادڑ ءِ دمگ وپاسی پل ءِ نزیک ءَ کنگ بیتگ۔ سی ٹی ڈی ءَ چیریں ہال رستگ، ناشرکاراں چہ سلاہ، تراکناکیں مواد دزگرگ بیتگ۔ سئے ناشناسیں ناشرکاراں چہ 7 کلو تراکناکیں مواد، یک موٹر سائیکل، دو 9 ایم ایم پسٹل، بم ءُ راؤنڈرز ہم دزگرگ بیتگ۔ الیکشن ٹریبیونل بلوچستان ءَ قومی اسمبلی حلقہ این اے 260 ءِ سرا ووٹ ءِ واتر حساب کنگ ءِ فرمان داتگ۔ الیکشن ٹریبیونل 3 ءِ جج عامر نواز رانا ءَ این اے 260 ءِ درگت ءَ انتخابی عذرداری ءِ سرا سماعت کنان ءَ الیکشن کمیشن ءَ فرمان داتگ کہ دو ہفتگ ءَ ووٹ حساب کنگ بہ باں۔ این اے 260 چاگی ءَ چہ جمعیت علماء اسلام ءِ عثمان بادینی سوبمند قرار داتگ۔ قومی اسمبلی ءَ بعد عثمان بادینی ءِ سوبمندی پاکستان مسلم لیگ نون ءِ سردار فتح محمد حسنی ءَ چیلنج کتگ۔ بنجاہی تہی کارانی وزیر محسن نقوی ءَ گوشتگ کہ بے گناہیں پوریاگرانی کشوکاں یل نہ دئیں۔ آئی ءَ گوشتگ کہ دکی ءَ کوئلہ ءِ کہنجنانی سرا ارش ءَ ترندیں لبزاں گوں ایر جنیں۔ محسن نقوی ءَ 20 پوریاگرانی بیرانی ءِ سرا گم ءُ رنج درشان کتگ۔ تہی کارانی وزیر محسن نقوی ءَ بیران بوتگیں پوریاگرانی کہول ءَ گوں تعزیت درشان کتگ ءُ ٹپیگانی زوت جان دراہ بیگ ءِ واستہ دعا کتگ۔ آئی ءَ گوشتگ، ما اثرمندیں کہولانی گم ءَ ہواریں، چوشکہ ویل ءَ ہواریں مردم قانون ءِ گرفت ءَ آرگ باں۔ صدر مملکت آصف علی زرداری ءَ عوامی جمہوریہ چین ءِ سفارتخانہ ءِ تر ءُ تاب کنان ءَ 7 اکتوبر ءِ ناشرکاری ارش ءَ چینی شہریانی کوش ءِ سرا پاکستانی حکومت ءُ مہلوک ءِ نیمگ ءَ چہ دلی تعزیت درشان کتگ۔ چینی سفیر جیانگ زے ڈونگ ءَ گوں گند ءُ نند ءَ صدر مملکت ءَ ناشرکاری ارش ءِ ترندیں لبزاں گوں ایر جتگ ءُ گوشتگ کہ گنونا جرم ءِ مرتکب مردماں انصاف ءِ کٹہرے ءَ آرگ ءِ عزم ءِ اعادہ کتگ۔ صدر مملکت ءَ اے ڈکھ ءِ وہد ءَ چینی براتاں گوں ہوار یکجہتی درشان کنان ءَ گوشتگ کہ چینی حکومت ءُ عوام پاکستانی سماجی ءُ اقتصادی دیمروی ءَ ہاسیں کرد ادا کنت۔ پاک سعودی بزنس فورم ءَ چہ تران کنان ءَ خالد بن عبدالعزیز ءَ گوشتگ، پاکستان ءُ سعودی عرب ءِ تجارتی باسکانی نیام ءَ گند ءُ نند مؤثر ثابت بیتگ۔ پاکستان ءَ گوں معاہدہ ءُ مفاہمت ءِ یادداشت ءِ سرا دستخط بوتگاں۔ پاکستان ءِ تر ءُ تاب سعودی عرب ءَ گوں سیادی گیش مھکم کنت۔ زانگ بہ بیت، گوستگیں روچ ءَ پاکستان ءُ سعودی عرب ءِ نیام ءَ مفاہمت ءِ 27 یادداشت ءِ سرا دستخط کنگ بیتگ۔ کراچی ءِ دمگ کلفٹن ءِ زر ءِ کشا عبداللہ شاہ غازی ءِ مزار ہزاراں سال موجود انت۔ اے مزار ءِ سرا ہمک روچ مزنیں کچ ءَ زیارتی کاینت ءُ مزار ءِ سرا چادر ایر کناں ءُ دعا لوٹاں۔ مزار ءَ لنگر جنگ بیت ءُ مہلوک ءَ ورگ ہم دیگ بیت۔ I am F ءَ پاکستان ءِ واستہ اقتصادی رپورٹ شنگ کتگ۔ I am F ءِ ردا روکیں سال ءَ معاشی دیمروی ءِ شرح 3.2 درسد بوتگ۔ شہ پیش معاشی دیمروی ءِ اندازہ 3.5 درسد جنگ بیتگ۔ میان استمانی مالیاتی ادارہ ءِ ردا روکیں سال ءَ افراط زر شرح 9.5 درسد داں بیت۔ روکیں سال ءِ واستہ افراط زر گوستگیں اندازہ 12.7 درسد بوتگ۔ کرنٹ اکاؤنٹ خسارہ 0.9 درسد بیتگ۔ I am F ءِ ردا کرنٹ اکاؤنٹ خسارہ ءِ واستہ پیسرا 1.2 درسد ہدف بیتگ۔ بیپاری ہفتگ ءِ بندات ءَ انٹر بینک ءَ ڈالر ءِ قدر ءَ 19 پیسہ ءِ کمی ریکارڈ بوتگ۔ بیپاری ہفتگ ءِ گڈی روچ ءَ ڈالر ءِ نہاد ءَ مروچی 19 پیسہ کمی ریکارڈ۔ آئی بعد انٹر بینک ءَ ڈالر 277 کلدار 79 پیسہ بیتگ۔ گوستگیں روچ ءَ انٹر بینک ءَ ڈالر نہاد 7 پیسہ ءِ گیشی ءَ پد 277 کلدار 79 پیسہ بوتگ۔ اوپن مارکیٹ ءَ ڈالر نہاد ءَ 2 پیسہ معمولی کمی ریکارڈ بوتگ۔ اوپن مارکیٹ ءَ ڈالر 279 کلدار 59 پیسہ ءِ سرا اتکگ۔ محکمہ موسمیات ءَ مروچی کراچی جتائیں دمگاں ہور ءِ پیشگوشی کتگ۔ چیف میٹرولوجسٹ سردار سرفراز ءِ ردا شہر ءَ مروچی سیاہیں گوات ءَ گوں ہور بوگ ءِ گمان انت۔ چیف میٹرولوجسٹ ءِ ردا مروچی کراچی ءِ درجہ حرارت 40 ڈگری سینٹی گریڈ داں سر بیت کنت۔ شہر ءَ 20 اکتوبر ءَ پد درجہ حرارت ءَ کمی کئیت۔ سردار سرفراز ءَ گوشتگ کہ گوریچانی دمگاں شپ ءَ درجہ حرارت سنگل ڈیجٹ ءَ سر بیت۔